مزمور 39. می زندگی چقدر زود گذره. پیل رهبر وسیکی سرود خنن هدایت کنی. یه دوتونه ری داوود مزمور. بگفتم می را روش میانی احتیاط کنم که می زبانم را گناه نکنم. تا او زماتی که شرور آدمان می ورجه سیدی می دهن افسارم را دوسته دارم. ولی وقتی ساکتی سبوم و هیچ خورم گبی نزهیم می دیل ویشتر درد بگیفته و می وجود درون می دیل آتش منستن شواله بازیه. وقتی فکر کدیمی آتش شواله زهی و زین می زبانم را گب بازیم. ای خداوند می مردن وقت مرا واخبر کن و می عمر روزان جایم حتو بل بدنم که می زندگی چقدر زود گذره. می عمر روزان فقط ای وجب چکودی و می زندگی سالان تی چمان جلو هیچی. رسرسه هر آدم و عمر ایتا آهدم. رسرسه انسان ایتا سایه منه که شونمون کنی. هچین بی خودی دیل نگرانه بی مال و منال جمع کنی ولی ننه اونی جه کی استفاده کنی. ای سرور انتظار چیه بکشم؟ فقط تره امید دارم مرا جه همه می گناهان نجات بدن و نل نادان آدمان مرا دست برگیرید. من ساکت ای سبون و گب نزیم چون که تو بلای می سر بوردی. تنبیه می جه دوره کن چون که تی ضرب دست جیر جبین شم. تو انسان اون گناه وسی تشرم را تنبیه کنی. اون مال منال بید منستن خوری. رسرسی که آدم ایتا آه و دم بیشتر نیه. ای خداوند می دعای بیشتف می هیچگره صدای گوش بدن و می گریه صدا تی گوشن نوده وستن چون که تی ورجه ایتا مهمان منستن ساکت ببستم. هچین ایتا غریبه تمام می آبا و اجداد منستن. تی نگاه غیزم را می جوه گردن که قبل انکی بمیرم و دنیا درو نیسم ای ورد می لبان رو خنده بی.